جيترو ٽائيم جماعت ويهي اوترو بيان ڪجان. ڏاڍيان نه ٿا چئو سڀاڻ. ته شابس آ توهان منهنجي عشق ۾ ويٺا آهيو، نه ته شريعت ۾ سومهياڻيء کان پوء جاڳڻ جي اجازت ڪانهي. نبي سائين فرمايو، لا ثمرة بعد العشاء، سومهياڻيء کان پوء لنبيون ڪچهريون نه ڪيو، متان فجر نه هلي وڃي، پر ٻه ماڻهو ڀلي جاڳن، ٻه، ٻه. شريعت ۾ ٻن ماڻهن کي جاڳڻ جي اجازت آ، گهڻا؟ گهڻا؟ ٻڌايان، ٻڌايان، ٻڌايان. هڪ چوڻ مهمان اچي، ان کي جاڳڻ جي اجازت آ. ٻيو جنهن جي تازي شادي ٿيل هجي. شاديء جي پهرين رات هوڏي منهن ڪري سمهي پئي. ڇو مولوي آيو جهلي ويو سمهياڻيء کان پوء. هاڻي پٽ اهو ٿريشر قيامت تائين ڪنڌ هڻي ٿو. علي دوست مٿي جا ڀاء. منهنجي مولا عليء جو جواب پڇان. چي دوست آ هيرو، ڀاء آ سون. هيرو ٽٺو ته ڪونه ڳنڍبو. ڀاء سون آ ڏھ دفعا ڊاهي وري ٺهي. اسان جو اهڙو ئي ڀاء سائين. سائين مون کي 4 سال ٿيا آهن مان ادا وڏي سان ڪونه ڳالهايو. پوء يا توکي نڪ ڪونهي يا باڊري مان پاڻي ڪونهي. ڀاء سان نه ڳالهائبو آ ڄٽ ڏيانء ٻرو. اهي عالم ايمان جا چوڪيدار اٿو. بيشڪ. اسان سچ ٿا چئون توهان ڪاڙهي ٿا چئو. سبحان الله. همراهه ٻن ڪلن جو ڪڪڙ وٺي ڏنو زال کي، چي خيال ڪجان مهمان اچي ته ڪوهنداسين. هوء پئي ٻوهاري ڏي، آيو ڏلو ڪڪڙ کنيو. گهڻئي پويان لڳيا، ٻن ٽنگن واري چئن ٽنگن کي ڪٿان ڏٺو. هن وڃي لوڙهي ۾ کاڌو، ڏونگري کڻي بيٺي، چي نڪري ته ڏيانس ٻرو. جئين ڏلو نڪتو ته ڏونگري ٽز! ڪولاٺي ڏي ڏلو ڪري پيو، ڪاتي کڻي ڏلي کي. پٽهنس ڏسي ويٺو، امان چري ٿي آ ڇا؟ گل لاهي ننڍڙيون ٻوٽيون ڪري ڪارا مرچ وجهي. مڙسهنس آيو، چيائين جلدي ماني ڏي. ماني ڏئي پاڻ پويان بيٺي، پٽهنس کلي بيٺو کٽ. پڻهنس چوڙي ڇورا! کلين ٿو ڳالهائين نه ٿو ڇو؟ چيائين ڳالهايان ٿو ته امان ٿي مار کائي، چپ ٿو ڪيان ته بابو ٿو ٻلو کائي. سچ ٿا چئو، ماڻهو ٿا ڪاوڙجن. شرڪ تي ڪلاڪ واعظ ڪندا ته وري پڇندا، مفتي صاحب شرڪ ڇا کي چئبو؟ شرڪ کي سڱ هوندا آهن. گهمندو باڊهه ۾ مر ته ملائڪ ناسن مان لسي. الله جو در ڇڏي پرائي در تي وڃڻ شرڪ آهي ۽ قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي ان الشرڪ لظلم عظيم شرڪ وڏو ظلم آهي ۽ ظلم ڇا کي چئبو آهي؟ وضع الشيء في غير محله جيڪا شيء جنهن لاء ٺهي آهي ان کي اتي نه رکڻ ظلم آهي. واچ ٺهي آ نه ٻانهن ۾ ٻڌو، باڊهه وارا ٽنگ ۾ ٻڌوس. عينڪ ٺهي آ اکين تي رکو، تان ٺوڪي ڪنن تي رکو. ٽوپي ٺهي آ مٿي تي رکو، تان ٺوڪي گوڏي تي رکو. هيء پيشاني ٺهي آ ته هن کي رب جي در تي جهڪ. قبر تي، قبي تي، جبي تي، پير تي، غير تي نه جهڪا، اهو ظلم آ. ڀٽائي ٿو چئي، پنيا در نه پن، متان پنندي پوري نه پوئي. اهو در پن جيڪو ڏئي نه پڇاڙ. ڀٽائي زادو چئي، ڇڏي در داتا جو، تون ستن سڏ ڪرين. ڀٽائي مان ڪاڏي وڃان، غيرت جون گوريون باڊهه مان ملنديون ئي نه توکي وٺي. اهڙي وانگر هي بروهين جي ته جنت ۾ ڪالوني الڳ آهي. هتي رڳو ٻولي مٽيل هوندن. هتي نا پنديري ٿا ڪن، هتي ڪندا من انت. ويڙهي وا بروهي بنا جبريل جا ٻاهر آيو. رات جلسو ڪرايو اٿئون خلق ته شاميانا، قناتون، عالم، اسٽيج، وري ڀت. لطيف ٿو چئي، جن ڏنو تن ڄاتو. جلسو ٿئي نه سڀ گڏجي پوندا ڪيو. سائين نصير هي منهنجا 5000 وٺ، هي منهنجا 10,000، هي ڪٽو چانورن جو. قرآن ڇا ٿو چئي؟ تعاونوا علي البر والتقويٰ نيڪيء ۾ هڪ ٻئي جي مدد ڪندا ڪيو. سبحان الله. سڏي سڏي ڏيندؤ نه الله توهان کي به سڏي ڏيندو. اسپتالن کان بچائي، ڪورٽن کان، ايندا ڪيو وري اجتماع، جلسا. هاڻي ته وري تبليغ جماعت جو اجتماع پيو ٿئي اها خيرپور ۾. سڌو اجتماع ۾. بزرگ پيا اچن، بزرگ الله وارا جن سڄي زندگي رب کي ڏئي ڇڏي. بيشڪ سبحان الله. نڪرو الله جي رستي ۾. چلو 4 مهينا 7 مهينا خدا جي راهن ۾ ڦرو. رب راضي ٿي. يا محمدي محنت آ. حضرت عمر مديني ۾ بيٺو، پوڙهو اٺ تائين. حضرت عمر چيو، ڪٿان آهين؟ شام ملڪ مان. ڇو آيو آهين مديني؟ التحيات سکڻ. اسان وارا پوڙها سڄو ڏينهن ناس ڏيڻ ۾ پيو. هاڻي اها ناس ملن ۾ ڪاهي پئي. مولي به مسجد ۾ ڏسندي هڪڙو ڄٽ ڦري آيو. مولا مسجد ۾ ناس، مان به سگريٽ ٿو کايان. هاڻي مولي جي جان ڇڏائڻ ڏسجان. ملن اهي ڦاسائڻ ڏکيو اٿو. هيئن ڦرندي نه قناعت کان هيئن ويندي. ته مولي ڇا جو سگريٽ آ ڪتو. ڪتو مسجد ۾ ٿورو ايندو، ناس ٻلي آ پئي ڦرندي. اچا اچا مولا. واهه. حضرت عمر جي ڪٿان آهي؟ شام ملڪ مان. ڇو آئين مديني؟ التحيات سکڻ. گهڻا مهينا؟ 3 مهينا لڳا. ماني کاڌي اٿئي؟ وڻن جا پن کاڌا. بک تي التحيات پڪو ڪرڻ آهي. سبحان الله. حضرت عمر ڇا چيو؟ قد وجبت له الجنة. التحيات لاء ايڏي منزل ڪئي ٿي ته رب توتي جنت واجب ڪئي. بيشڪ سبحان الله. سڀ دين جو ڪم پيا ڪن. تبليغ جماعت وارا به دين جو ڪم پيا ڪن. ختم نبوت وارا به دين جو ڪم پيا ڪن. ناموس صحابه وارا به دين جو، سڀ دين جو ڪم. پر جمعيت سڀني جي ماء آ. بيشڪ. هر برائي جو علاج جمعيت ۾ آ. سبحان الله. عمران صاحب جي گستاخي ڪئي نه، ڇا چئي؟ ڊرپوڪ آ. هي پارليمينٽ ۾ مولانا فضل الرحمان جو ڀاء عطاء الرحمان اٿي بيٺو، چي بجيٽ تي بحث پوء ٿيندو، پهريون پوري امت کان معافي وٺ تو صحابه جي گستاخي ڪئي. اسان کي جان کان وڌيڪ محمد جي جماعت پياري آهي. ٻڌي ڇڏيو. ۽ اسان جي عالمن جو عمران سان جهيڙو محمد جي ختم نبوت لاء. يار ڏاڍا نه ٿا چئو سبق. مولانا کي ڇا چئون، ملتان ڪراس نه ڪر، سکر نه ٽپجان، لاهور کان اڳتي نه وڌجان، نه ته سميع الحق وانگر رت ۾ ڳاڙهو ڪنداسين. هي هي مولانا جو جواب. هي مولانا ڇا چيو، سياسي مسئلو هجي ها ته فضل الرحمان نڪري ئي ڪونه ها، هي محمد جي عزت جو مسئلو آ، ختم نبوت جو آ، هي ته هڪڙي جان آ، 70 هجن، فضل الرحمان محمد جي عزت تي قربان. اهو ته غلط ڪريو خير ته چئو.